انسان جي وڌ ۾ وڌ ناڪامي ٻڌايان مان. جي. هو پاڻ کي پيار ڪندو آ. يقين ڪيو منهنجي هن ڳالهه تي. هي ايڏي تجربي، مشاهدي، مطالعي جي ڳالهه ٿو ڪيان مان. انسان جي بدنصيبي اها آهي ته هو پاڻ کي پيار ڪندو آ، ڪنهن کي نه ڪندو آ. صحيح. پيء، ماء، دوست، يار، گهر واري، محبوبه تيستائين جيستائين مون کي چاهيو ٿا. ساڳي محبوبه جيڪا مون کي چاهيندي جنهن تان مان قربان وڃان، ڏٺم هڪڙي ٻئي سان دوستي ٿي وئي اٿس، ان سان گهمي ڦري ٿي. سمجهو ٿا ڪيڏو مان چاهيندومانس. جي. وس پڄي ته گولي هڻي ڇڏيانس. ڇو؟ جي جي. هوء ساڳي آهي نه، اوتري خوبصورت آهي، اڃا وڌيڪ خوبصورت آهي، هن کي هن ڏاڍا پئسا ڏنا آهن، گاڏين ۾ گهمائيس ٿو پيو. مون وٽ گاڏي نه هئي. مان کي خوش ٿيڻ گهرجي نه، مان هن سان پيار ٿو ڪيان. پر نه، مان هن کي گولي هڻندم. ڇو ته مون سان پيار نه ٿي ڪري. انسان جي تاريخ اها اٿو. ريئل انسان کي سمجهڻو اٿو. صرف ان جا عاشق جيڪي آهن اهي ان سان پيار ڪن ٿا. باقي يار سڏائي سڀ ڪو جاني زباني، آهي آساني، ڪم پئي ڪلپ هي به لطيف آ. جي.